Bonjour les enfants, j'espère que vous allez bien. Donc la vidéo d'aujourd'hui, غادي نشوفوا فيها activité de lecture اللي كاينه في la page 126. Donc exercice 1, je forme des syllabes et je les lis. نصاوب des syllabes اللي من هنايا ونقراهم. Après je lis les mots. غنقرا هاد الكلمات اللي كاينين هنا. متفقين؟ Donc هنا TR avec A كتقرا tra. Tra. C'est clair? Donc tra والمثال اللي عاطينا هنا tradition. شي حاجة tradition هي تقليد. متفقين؟ شي حاجة من التقاليد ديالنا. Donc tradition. La deuxième TR avec ou كتقرا trou. TR avec ou كتقرا trou. L'exemple trouver. Trouver. هي يجد. TR avec E accent كتقرا très. TR avec E accent كتقرا très. L'exemple tresser. متفقين؟ Donc l'exemple tresser. Donc غادي نكتبوا la première TR avec A. Donc هي tradition. TR avec OU هي trou. Trouver. TR avec E accent très. Tresser. متفقين؟ دونك ندوزو دابا ليكزامبل الثاني BR. دونك هنا BR avec I كتقرا bri. Bri. Fabriquer. هاي بري. Fabriquer. Fabriquer. متفقين؟ يعني كتصنع. BR avec O كتقرا brou. متفقين؟ brou. Exemple brouter. Exemple brouter. Brouter. أما الثالثة BR avec E breu. Breu. Exemple brebis. Brebis. متفقين؟ دونك نكتبهم هنا. دونك B ou R ou I. Fabriquer. B ou R ou O. Brouter. B ou R ou E. Brebis. Brebis هي خروف. متفقين؟ brebis. Donc je passe CR avec E accent كتقرا crée. Crée. Exemple créer هي كتصنع شي حاجة. Il crée. CR avec I كتقرا cri. Crier. Cri. Crier. Crier كيغوت. CR avec OU كتقرا crou. متفقين؟ Donc l'exemple écrou. Crou. Écrou. ونكتبهم. Donc CR E accent كتقرا créer. CR avec I اللي هي cri. Crier. CR avec OU écrou. Et la dernière متفقين عندي I 2 L. Donc I 2 L avec A كتقرا il a. متفقين؟ والاكزامبل اللي عندنا هنا هي village. il a. village. village هو القرية. I 2 L avec E هي il. متفقين؟ ودي فوا كتقرا I. I. دونك l'exemple tranquille. هنايا كتقرا 2 L E. tranquille. tranquille. tranquille هي شي حد tranquille. ما عرفتش كي نقولها لكم بالعربيه. tranquille. المهم donc I 2 L E. Et la dernière I 2 L avec ON هي ion. ion. L'exemple sillon. un sillon بحال تقولوا شق. un sillon. متفقين؟ donc I 2 L
او ان. مثلا الحيط الا كان فيه واحد الشق بحال هكا صغيور كنقولوا ان سيان. سي كلير. دونك جو باس l'exercice 2. je lis les mots et je barre l'intrus. دونك كنقرا هاد الكلمات ونضرب على اللي ما كيشبه لهمش. يعني مثلا ما كيشبه لهمش في النطق، ولا كاملين غادي نلقى فيهم بي ار الا واحد، المهم شي حاجه بحال هكا. متفقين؟ دونك الاولى بريوش. بريوش كنلاحظ بلي كاينه بي ار. لا دوزيام ابريكو. ابريكو دونك كاينه بي ار اي. ابريكو هي المشماش. بروكولي. بروكولي. البروكولي هو البروكولي داير بحال راه كناكلوه، هو خضر، داير بحال شي شجره صغيره، فيه ديك اللعيبات بحال هكا بحال شي شجره. غرامبي. غرامبي دونك لاحظتوا معايا هذه فيها متفقين، هذه فيها بي ار، هذه فيها بي ار، بي ار، وهذه ما فيهاش بي ار. اذا شكون هو لانترو؟ هو غرامبي. اذا جو في باغي لانترو. بريوش، ابريكو، بروكولي. متفقين؟ دونك عاوتاني هنا اكروبات. اكروبات كاينه السي ار. مونطري كاينه ما كايناش. كرواسون. مونطر باردون، هذه مونطر هي ساعه. كرواسون فيها السي ار دونك هي كرواسون. كروكوديل اللي هو التمساح. دونك كروكوديل هنا كاينه السي ار، هنا كاينه السي ار، هنا كاينه السي ار، وهنا ما كايناش. اذا هذا هو لانترو. دونك اكروبات، كرواسون اي كروكوديل. سي كلير. دونك اخر وحده ميتريس، معلمه. ميتريس دونك لاحظ بلي كاين شنو؟ كاينه التي ار. تروطوار هو التروطوار في الطريق. متفقين؟ ها هي. بروس ممسحه ما كايناش تي ار. ترافاي كاينه تي ار، ترافاي هو خدمه. اذا جو ريمارك كو هاد لي 3 فيهم تي ار وهذه بوحديتها ما فيهاش. اذا جو في لا باغي. دونك جو ريلي ميتريس، trottoir, travail. C'est clair? Donc je passe l'exercice 3. Je lis les mots et je les range dans le tableau suivant. عندي هنا كلمات خاصني نقراهم ونرتبهم في هذا الطابلو. اللي فيهم بي ار نكتبهم هنا، اللي فيهم تا ار نكتبهم هنا، واللي فيهم سي ار نكتبهم تما. متفقين؟ دونك الاولى ان ابريكو. ان ابريكو ولا ليزون كيتقرا ان ابريكو فيها بي ار. اذا نكتبها هنا. دونك ان ا بريكو. ان تران قطار. ان تران فيها تا ار. اذا نديرها هنا. ان تران. لا troisième ان ميكرو. ان ميكرو دونك الميكرو باش كنهضروا باش يكون الصوت مرتفع دونك فيها سي ار. اذا نكتبها هنا. اون بروس. اون بروس ممحات دونك فيها بي ار دونك غنكتبها في الخانه الاولى. اون بروس. اون écriture واحد الكتابه. اون écriture دونك فيها شنو؟ سي ار. اذا نكتبها هنا. اون. وحاولوا تقادوا خطكم الله يرضي عليكم، كتبوا معايا بشويه. كنت كنزرب عليكم، حبسوا الفيديو كتبوا بشويه عليكم باش يكون الكتاب ديالكم منظم. ان كريستال. كريستال بحال لي كريستو هما البلورات. ان كريستال هو بلوره دونك فيها السي ار. اذا نكتبها هنا. ان كريستال. ان تريكو فيها التي ار. اذا نكتبها هنا. ان تريكو هي تريكو. اون برودري هي اللي كيصاوبوا بها الصوف.
une broderie. Donc, je nous fais BR. Une broderie. Une fenêtre. هي نافذة. فيها شنو؟ فيها التاء. إذا نكتبها هنا. Une fenêtre. متفقين؟ دونك بشويه علينا وها حنا كتبنا هادشي مزيان. اذا غندوزو لاخر تمرين هو التمرين رقم 4. فوالا جو لي لي فراز. هنا طلبوا مني غير نقرا هاد الجمل. دونك لي توريست اللي هما السياح ادمير يعني كيتعجبوا كيعجبهم لي تابي تراديسيونيل الزرابي التقليديه. لي توريست مثلا كنشوف شي حاجه وكتعجبني واو زوينه دونك ديك الساعه جو لادمير كنحبها. متفقين؟ لي توريست السياح ادمير لي تابي الزرابي تراديسيونيل. تراديسيونيل. متفقين؟ دونك هنا كاينه التاء. الجمله الثانيه لي فام نساء دو فيلاج ديال القريه كري. دونك كري انت ما كتقراش دو تري دونك تي ار وهنا سي ار وهنا اي دو زل ا اللي هي فيلاج تري جولي برودري. مال لي فام لي فام دو فيلاج مال العيالات ديال القريه كيصاوبوا دي تري جولي برودري يعني دي برودري كي دايرين زوينين بزاف. اي اخر جمله لي زارتيزان الحرفيين لي لا ليزون زارتيزان بحال لاصقه مع لي زارتيزان فابريك كيصنعوا فابريك ما كتقراش انت دي la liaison زوبجي précieux كيصاوبوا اشياء ثمينه précieux. دونك غادي نعاود نقراهم لا dernière fois. les touristes admirent les tapis traditionnels. Les femmes du village créent de très jolies broderies. Les artisans fabriquent des objets précieux. C'est clair? Donc, on a terminé la vidéo d'Elium. Avant de terminer, peut-être غادي ندير معاكم la page اللي فيها l'écriture باش نكتبوها ensemble مزيان. C'est clair? Donc, je passe لهنا. عندي هنا TR و O اللي هي trop. Donc, نكتب T R O U اللي هي trop. نعاودها une deuxième fois. T R O U اللي هي trop. C'est clair? الثانية cri. Donc C و R و I. بشوية عليكم. C و R و I. ونحترم كيف ما هما. شحال من خد دايرين حتى انا ندير. اللي تبعها بغا. دونك ندير بي فوالا بحال هكذا. نطلع ندير ار. ما كانش خاصني نطلع بزاف. المهم كنقول لكم احترموا. انا ما احترمت هاد ار لكن غنعاودها دابا. دونك بي وهكذا وهكذا فوالا. سي كلير؟ وانتم حاولوا تكملوا الاخرين حتى هما كاملين. دونك دابا je vais écrire les mots. Donc un cristal. Donc un cristal. عارفة راسي نسيت اي. ها هي un cristal. نعاودها une autre fois. Un cristal. Point. Une brioche. Donc une brioche. نعاودها une deuxième fois. Une brioche.
يوش. متفقين؟ une tradition. Une tradition. نعاودها. une tradition. C'est clair? D'abord, après ما كتبنا les syllabes وكتبنا les mots, d'abord غادي نكتبو des phrases. Donc la couturière fait des broderies à la main. Donc la couturière fait des broderies à la main. يعني باليد. Point. La deuxième, le boulanger خباز prépare كيصاوب de belles بريوش. المهم بريوش انا ما عرفتش شنو هي بالعربيه، كنقولوا بريوش بالعربيه جو سي با. لو كوميديان، الكوميدي هو الشخص اللي المهنه ديالو كيضحك الناس. دونك لو كوميديان مالو utilise يستعمل un micro كيستعمل un micro sur scène يعني فوق الخشبة. ملي كيكون فوق الخشبة كيعاود للناس كيستعمل ميكرو باش كلشي يسمعو. متفقين؟ دونك دابا جو في دير بور لا دوزيام فوا سالينا الفيديو ديالنا هنايا. نتمنى يكون عجبكم. نشوفكم فيديوهات جداد ان شاء الله. تهلاو لي فراسكم بزاف بزاف. بسلام عليكم.